السلام عليكم ورحمة الله وبركاته مشتركات العزيزات. أهلا بكم في قناتي، أهلا بكل المشتركات الجدد اللي ما اشتركوش يشتركوا ويفعلوا الجرس ليصلهم الجديد. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne YouTube. Soyez les bienvenus et celles qui ne se sont pas abonnés, abonnez-vous, cliquez la cloche pour avoir du nouveau. Aujourd'hui, on va faire des brioches super moelleuses, très très légères, très bonnes, avec une crème pâtissière. C'est trop bon pour le petit déjeuner. Et c'est économique, sans pétrissage. D'autres, je les ai fourrées de crème pâtissière avec raisin sec et d'autres avec crème pâtissière et fraises. Et vous pouvez mettre ce que vous voulez. Même ne pas mettre la crème, mettre de la confiture, du Nutella ou autre, c'est trop bon. Là, je commence à faire la crème pâtissière. J'ai fait une crème pâtissière simple et économique. Je vous écris les ingrédients dans la boîte à ingrédients, bien sûr. Je prépare la crème pâtissière pour la laisser refroidir. هنا بديت وجدت كريمة الحلواني كما يقولوا باش لازم تبرد، والمقادير تلقاوهم في صندوق الوصف بالتدقيق. وبعدين نوليو للعجينة. العجينة ندير السائل الخميرة والحليب وشوية سكر ونخليها يختمروا ل6 أو 7 دقائق حتى نشوفوهم. وبعدين في جهة نخلط هذاك البيض والسكر وجيدا مثل ما نديرو مع الحلويات. Là, je commence à préparer la pâte. Je mets la levure, le lait et un petit peu de la quantité du sucre. Et je laisse lever. Puis je mélange les œufs avec le sucre restant, la vanille, ensemble. Et je rajoute du zeste de citron. C'est le citron de mon citronnier. Le citron vert, il a un goût vraiment très très bon. هنا لما نخلط البيض مع هذاك السكر الباقي وندير الفانيلا ونزيد قشور الليمون. أنا هذا الليمون تاع الشجرة تاعي تاع الليمون، يعني ذوق تاعها لأنها طبيعية هايل. ونضيف علبة ياغورت 100 غرام جيدا. بعدين نضيفهم لهذيك الخميرة اللي كانت ضعفت. Puis je rajoute ce mélange en rajoutant un pot de yaourt nature au mélange précédent de levure. Puis je rajoute la farine peu à peu. Là c'est 600 grammes de farine. Parfois je mets 650, ça dépend de la farine et ça dépend de la grosseur des œufs aussi. Et en dernier, je rajoute le beurre. Et c'est une brioche sans pétrissage, facile, mais très légère et très bonne. J'espère que vous l'essayerez. Et je sais qu'il y a des filles qui ont essayé plusieurs de mes recettes parce qu'elles savent qu'elles sont réussies. J'essaie à chaque fois de vous donner une bonne recette, facile. Vous pouvez les fourrer avec tout ce que vous voulez. Chocolat ou Nutella ou confiture. Elles sont toutes aussi bonnes que la crème pâtissière. Moi, à chaque fois, je les fais d'un fourrage différent.
هنايا نضيف هذيك الفرينة كلها، بعدين نضيف الزبدة وندخلها جيدا ونخليها تخمر حتى يضاعف الحجم نتاعها. Là, quand je rajoute toute la farine, je rajoute le beurre et je fais rentrer très bien le beurre et je la laisse lever jusqu'à ce qu'elle double de volume. Couvrir avec du film alimentaire. Et avec cette chaleur, 20 minutes, on a une pâte vraiment qui double de volume. Il fait très chaud chez nous. Essayez-la, elle est économique. Là, je rajoute la vanille liquide. Je ne la rajoute pas en premier pour qu'elle garde tout son goût. Et je rajoute un petit peu de beurre, une noix de beurre pour donner bon goût aussi. Et là, la crème, je la laisse refroidir. Je la couvre avec du film alimentaire. Et essayez de préparer tous les ingrédients avant de commencer à travailler. Comme ça, vous réussissez, surtout en pâtisserie, c'est primordial. هنا هذيك الكريمة نخليوها تبرد تماما، ونقول لكم قبل ما تبداو أي شيء لازم توزنوا كل شيء وتوجدوا كل شيء باش تنجحوا في الحاجة، ماشي تقعدوا من بعد هاي خصتني هذه هاي خصتني هذه وتضيعوا يمكن الوصفة ما تنجح لكمش. وما هنا شفتوا الحجم تاعها كيف تضاعف، يعني مع السخانة هذه ما خذتليش 20 دقيقة. بعدين نحاول نوزنها ونوزن البريوش كل حبات قد بعضهم، وهذه الكمية يدير لكم ما شاء الله 600 غرام دقيق. الله يبارك، يدير لكم كمية مليحة. تحبوا ديروا نصف الكمية ديروا، يعني بيضة واحدة وكما قلت لكم المقادير تلقاوهم في صندوق الوصف. هنا قسمت العجينة كلها متساوية، وبعدين نبدأ نشكل فيهم. التشكيل يعني سهل بسيط لكن يجي جميل. أنا حاولت نوزن الحبات تاوعي باش يجيوني نفس الحجم. والله اللي حابة تتعلم لازم تجرب، لازم دايما نتوما تجربوا، ما تخافوش انكم تجربوا وانكم تدخلوا اشياء هكا في الحاجه اللي تجربوها. انا عمري ما نتبع وصفه، نحب ندير وصفه خاصه بي، دائما ندخل اشياء ونبدل اشياء، حتى في العجائن حتى في البريوش حتى في، وان شاء الله هذه وصفه حلوه. وراني درت خبزات ملحين باللحم المفروم والخضر، يعني تدخلوا الخضر لاولادكم ما همش رايحين يحسوا بالذوق هذوك تاع الخضر وياكلوهم. انا عودت اولادي هكا الاشياء اللي ما يحبوهمش نرحيهم وندخلهم في الاكل، راح ما يعرفوش انه فيهم. بعدين نقول لهم انه والله يحيروا كي نقول لهم فيهم الكوسه الخضراء او الجزر هم يحبوه ني سلطه، لكن في الاكل ناضج ما يحبوهش. هنا هاني نفتح هذاك العجينه نتاعي هكذا طول
نحاول نشكلها جيدا. Là, j'ai partagé la pâte en 12 boules, puis j'aplatis chaque boule, et voilà, j'espère que vous comprenez le façonnage. Je mets la crème pâtissière, un peu de raisin sec, et je ferme bien pour que la crème ne sorte pas. Et voilà le façonnage. Là, je ferme les bouts. C'est pas difficile, c'est facile. Et ça donne un visuel beau. هنا هاكم شفتوا كيفاه انا راني نشكل في هذاك البريوش تاعي. يعني هو سهل ولذيذ ويجي خفيف بزاف. انا دائما ندير كميه كبيره ونخبيها في المجمد ونجبدها نسخنها في الميكرووند، يعني كأنه تندار هذيك اللحظة. وحتى اللي ما حبش هذاك ينفعوا في الليل يحطوا فيه علب او يخليه للصباح يسخن شويه في الفرن اللي ما عندوش ميكرووند، وكأنه هذاك وين خرج من الفرن. هنا هذه درت لهم الكريمه والفراوله. والتشكيل هاكم تشوفوا تشكيل سهل. وهناك وصفات أخرى إن شاء الله، وراني وجدت وصفات للعيد إن شاء الله نحطهم لكم هالأيام. كونوا وفيين للقناة، يأتيكم الجديد والناجح كما عودتكم، يعني وكما يعرفوني الكثير في الفيسبوك واللي متبعيني. وأعوذ من كلمة أنا لا أعمل وصفة تشبه أو أخذ وصفات في الغير وأحطهم في لا، أنا نحب وصفاتي الخاصة، أنا نحب إبداعاتي. لازم كل إنسان يكون عنده أشياء خاصة به. والله نحب ندير الحفادة تاعي، يحبوا كل وقت يقولوا لي نانا ديري لنا البريوش، يعني جدتي نحبوا البريوش خاصة بالشوكولا، ويعني وياكلوا كل أنواع البريوش اللي ندير يعجبهم. والحمد لله، وربي يرفع عنا هذا البلاء وعلى المسلمين والمسلمات، ويشفي المسلمين والمسلمات يا ربي ويفرج علينا. وهنا بعد ما كملت التشكيل خليتهم عاودوا طلعوا، ندهنهم بالصفار البيض، نخلط له شويه حليب معاه نسكافيه وقطرات خل باش تنحى الزفره. Là, quand j'ai fini de façonner mes brioches, je les fais lever, doubler de volume, puis je badigeonne avec du jaune d'œuf, avec dilué avec un peu de lait et du Nescafé et quelques gouttes de vinaigre pour ne pas avoir le goût des œufs. Et j'enfourne à four à 180 degrés, 20 ou 25 minutes, pas plus. Les faire dorer, bien dorer. Et elles sont trop légères, vraiment, et trop bonnes avec la crème pâtissière. هنا بعد ما دخلتهم في فرن 180 درجة و
وطيبتهم 20-25 دقيقة، يعني البريوش ما ياخذش وقت، يجي هايل. وأقول لكم في وصفة أخرى إن شاء الله من وصفاتي. أستودعكم الله الذي لا تضيع ودائعه. À très bientôt mes chers amis.